السلام عليڪم غريب جي سنگت ڀا ڪهڙا حال آهن مان توهان جو پنهنجو يوٽيوبر. سبسڪرائب جمع ڪندو يا ڪلام ٿيو آهي. ڀا ڇا ماڻهو ٽائيٽل مان سمجهي ته ويا آهيو ته ڳالهه ڪهڙي باري ۾ آهي پر اهو ڳالهه سمجهي ته نعرو اچندي ئي توهان جي دماغ ۾ سني ليون وارا خيال نه اچن خدا کي مڃجو ٻيلي ڏي ٻانهون ته سني ليون وارا خيال نه ڪجو دل ۾ اصل ۾ مان مڃان ٿو اهو نعرو به غلط آهي اهو سڀ ڪجهه غلط آهي سڄو سين ئي غلط آهي پر ڇا آهي جو ان ۾ ڪجهه ماڻهو ويچارا اهڙا به ايڊ ٿيل آهن جيڪي ويچارن کي خبر ئي ناهي انهن کي رڳو رڪويسٽ موڪلي وئي آهي انهن ايڪسپيڪٽ ڪري اندر اچي ويا آهن انهن کي خبر ئي ناهي ويچارن کي. او ڀا معنيٰ ڳالهه کٽايون ٿا ته معنيٰ اهو جيڪو آهي سو انهن ماڻهن کي آهي جيڪي ماڻهن کي ناهي ماين جو آهي ڳالهه ماين جو آهي انهن ماين کي جيڪو ان نعري جو غلط استعمال ٿا ڪن مطلب غلط معنيٰ آهي غلط ڳالهه آهي هر شي غلط آهي سو ويڊيو اسٽارٽ ٿا ڪيون منهنجا بابا. آئو کانا ساٿ بنائي. او ڀا هاڻ آهن ٻه ڳالهيون اگر جي تنهنجو مڙس آ واندو ته يقين ڪر مان به توکي معنيٰ پنهنجو صلاح ٿو ڏيان ته ڀلي ڏنڊا کڻي واهيس سڄو ڏينهن کاڌا پچرائيس. کانا پچرائي سڀ ڪجهه ڪرائي معنيٰ هجن ٻارن جون گونهن واريون ڪانچون ڌوئاريس ڪو مسئلو ئي ناهي ٽينشن ناهي واندي ماڻهو کان وندر ڀلو پر اگر جي آهي ڪو اسان وانگر ذليل مطلب سڄو ڏينهن ڪمن ۾ ڦاٿل ۽ گهر اچي ۽ تون چئه. ٻڌ ته نه قرآن هچا ڪا وجهي ڪاڪڙو ڪو ڪرئي. ته هليا کانا کڏ گڏ ٿا پچايون ته يقين ڪند کانو خراب ڪندي اهڙو کانو خراب ڪندي جو ميٽر سيٽ ئي نه ٿيندي معنيٰ خود پريشان هوندي ته مان ڇا چيو آهي. سو اهو ڳالهه ناهي ٻه سوچون آهن اگر تنهنجو واندو آهي ته ڀلي ڪراء ڪو ٽينشن ئي ناهي سڄو ڏينهن واندو ويهي ٿو ڪتن کي مطلب نٿو هڻي ڪجهه به اهو آهي ته پوء ڪرائي ڇڏيس اگر جي آهي ڪم وارو ته پوء چپ ڪري ويهه نه ته هو خانو خراب ڪندو. مين اسپتال نهين جائون گا. او بادشاهه هي بيماري وري ڪٿان اچي ويو. واه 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 جو ڪم ٿا ڪيو پڳون ٻڌرائيندؤ مان کي توهان به. بابا بينر معنيٰ بينر وارا سڀ اهي نه آهن مارچ وارا نه آهن خدا جا بندا هي ڪڍ هي ٻيو ٿي. ها ها هي ٻيو قسم آ خدا جي نواز شريف جو فوٽو نياڻين جو ڪڍ جيڪي بينر چيو مئي نشا ئي ائين توکي خبر نٿو پئي. اڇا تو دوپٽا اتنا پسند هي تو خود لي لين آپ. ڪهڙو اهو آزادي آ اهو آزادي کپي معنيٰ پردو نه کپي توهان کي گندي نه کپي دوپٽو نه کپي اڳ توهان وڌايا آهن مار ڪا قرآن جي پئي سڄا دڪان توهان معنيٰ اهو تباهي ته توهان ڪيو آ ملڪ جو ۽ توهان کي وري چئي اهو دوپٽو نٿو کپي سڀ شي کپي ته اوڏي مهل ست ست لينون لڳيون پيون آهن انهي ڀرت واري وٽ ڏس وڃي ان آر واري وٽ ته آر واري وٽ نڀاڳ ٽائيم ئي ناهي ماري ڇوڪري لاء مان هڪڙو ويو هوم اهو ڪڙتو سبرائڻ اتي رنن جون قطارون لڳيون پيون آهن ۽ توهان کي کپي ئي نٿو اهو. پوء ڇو ريٽ ٿا وڌايو انهن جو؟ نه پيو ڌوڙ پيو جيڪي پاوڻ وارا نه پائين پيا اهي پنهنجي عزت بچائيندا توهان کي نٿو وڻي نه پايو بينر کڻي اچي پيڻ اهو آزادي کپي ايترو آزادي ته آهي ئي نه توکي تون بينر کڻي بيهين ٿي. يقين ڪيو هيڻي هنن ماين مان هڪڙي هنن ماين مان ئي هڪڙي مائي چرسي کي چيو ته ميرا جسم ميري مرضي ته ڇڙي چرسي ۽ چرسي ان کي اڳ ۾ جواب ڇا ڏنو خبر آ چرسي ڇا ڏنو چرسي ٻڌاء ڇا چيو تو. اوئي سيٽي اڙي ٻڌ ڀيڻ. گهريلو ملازمين ڪو سماجي اور معاشي تحفظ دين. هو ڀاء، قسم آ خدا جو هن نياڻي کي مان جو ائين معنيٰ هٿن ٻنهي هٿن سان سلام آ تان نٿا ڏسو پر مان ڪيانس ٿو اهڙا پوسٽر کڻي چئو مان جهڙو بزدل به تان جي اڳي صف ۾ ملندا اهڙن پوسٽرن تي اهڙن بينرن تي باقي ٻيا غلط بينرن تي مان ناهيان ٻڌل باقي اهو جيڪي ادي پوسٽر کڻيو آهي ان جو مان معنيٰ باقاعدي مطمئن آهيان واقعي مان مڃان ٿو اسان جي معاشري ۾ اهڙا ذليل انسان آهن ڪجهه جيڪي نينگرين کي مطلب ڇوڪرين کي رکندا آهن پنهنجي ڪم وٽ انهي 10,000 ۾ انهن کي زال وارو ڪم کپي نوڪر وارو ڪم به کپي ۽ پلس ۾ جانور وارو ڪم به کپي مطلب هر ڪم انهي 10,000 ۾ ملي انهن کي ۽ يقين ڪيو ڪئي نياڻيون ويچاريون ٽي ٽي سال 20 20 سال انهن جو معنيٰ مطلب پيون سهنديون آهن. هنن کي شادي جي به اجازت نه هوندي آهي. واقعي اهي ظلم آهن مان مڃان ٿو ۽ اهڙا کوڙ سارا ڪيس نڪتا آهن. اصلي ٻولي ۾ ٿو چوان ته مطلب اهڙا باقاعده توهان پوسٽر کڻي اچو اهڙا پوسٽر کڻي اچو توهان اسان توهان کي فل سپورٽ ڪنداسون مان آئون ته فل سپورٽ ڪندس ڀلي مون کي خبر آهي منهنجو ڪو سبسڪرائبر ڪونهن ايترا ڪجهه به ڪونهي پر آئون سپورٽ ڪندس آئون ڪندس انهن انهن پوسٽرن تي باقي اڳتي پوسٽرن تي پوء اسان ٻڌل ناهيون. ميوا انسان نئين تيري پڳ the شان. او ڀاء ان لاء ته ٿي آهين روڊ تي اچي خوار. خدا جي مار پوئي. اگر جي تون ڪنهن جو شان سمجهين ها ته پوء هينئر روڊ تي هجين ها. نه نه تون روڊ تي بيهين ها. اهڙا بينر کڻي. يقين ڪر تون لائق نه آهين ڪنهن جي شان ٿيڻ جي. تون لائق ئي نه آهين. انهيء ڪري تون اڄ روڊ جي شان آهين. صحيح آ. ڪم هلڻ ڏيو. هاڻ بينرن کي ٿورو رکون سائيڊ تي. هاڻ پاڻ ڳالهه ڪيون ٿا ڪجهه عجيب و غريب انسان معنيٰ آزادي جي. مان کي خبر ناهي ڪهڙي آزادي کپي هنن ماين کي. ٻين ماين جي نٿو ڳالهه ڪيان مان سڀني جي ڳالهه نٿو ڪيان مان کي خبر آ مان پاڻ. ٻارن ٻچن وارو آ مان نٿو ڳالهه ڪيان ٻيو ڪنهن جو مان انهن ماين جي ٿو ڳالهه ڪيان جيڪي اهڙا بينر کڻي ٿيون اچن پهرين ڳالهه توهان کي آزادي ڪهڙي کپي مان کي ٻڌاء ٽڪ ٽوڪ تي وڃ توهان جو راڄ فيس بڪ تي اچ توهان جو راڄ بازار ۾ وڃ توهان جو راڄ ٺيڪ آ بس ۾ چڙهه اسان جهڙو ڪوئي معنيٰ مريض ڪو ويچارو ڪو ٽنگ ڀڳل هوندو نه ان کي به کڻي چوندا مٿي مٿي چڙهه مٿي چڙهه هل هل مٿي چڙهه نياڻي سيٽ ماين جو آ توهان جو راڄ مطلب بسن ۾ توهان جو راڄ ليڊيز بس هر جاء تي هوٽلن ۾ هر ڳالهه ۾ ايئرپورٽ ۾ معنيٰ جتي دنيا جو جتي ڪنڊ آهي نه اتي وڃ عورت جو وڏو شان رکيل آهي اهو انسانن نه رکيو آهي الله تعاليٰ توهان جو شان رکيو آهي الله تعاليٰ معنيٰ سمجھ مان جي لفظ ۾ عورت لفظ معنيٰ جنت عورت معنيٰ جنت ٻي ڳالهه ختم آهي. سو ان کي وٺي تان ڪجهه انهن جيڪي پاڻ ويچاريون پنهنجا گهر تباهه ڪيو ويٺيون آهن چار چار پنج پنج مڙس الائي ڪهڙي حالت لڳي پئي آهي انهن جي انهن جي چوڻ تي اچي ڪري تان پوسٽون رکندؤ بينر کڻندؤ تان جو الائي وائي آهي بابا اسان ڪجهه نٿا ڪري سگهون عورت ذات اسان نٿا ڳالهائي سگهون ٺيڪ آهي. ٻيو ڳالهه ڪجهه ڇوڪرا انهن جو سپورٽ پيا ڪن فيس بڪ تي پوسٽون پيا رکن ۽ يقين ڪيو انهن جي پوسٽون اهي پيا رکن جيڪي پنهنجون مايون ائين لڪايو ويٺا آهن ڄڻ بنا ليسڻ واري بندوق. گهڻن کي ته اهو به خبر ناهي اهڙا لعنتي انسان آهن وري مثال ڏيندا فلاڻو مٿي پاڪن جا مثال ڏيندا ذليل انسانو توهان جو سوچ ڪٿي ٿو ڪم ڪري خبر پئي ته توهان ڪنهن جا نالا ٿا لکو ڪنهن جا مثال ٿا ڏيو انهن جا مثال ٿا ڏيو هنن ماين تي ڪهڙي آزادي ٿي کپي. سڄو ڏينهن پنهنجي ماين کي ماء کي ڀينرن کي گهر ۾ گنديون گنديون گاريون ڏيڻ وارا وري يڪدم معنيٰ وڏا ڪي آزادي جا علمدار ٿا ٿيو اچن. پٽ اهڙا آزاد آهيو پنهنجي در جي ٻاهر لکا نه ته اسان آزاد آهيون اچو اسان جي ماين سان ڪچهريون ڪيو پوء وري دماغ ڦرائيندا آهيو هروڀرو اهڙا اهڙا وري پوسٽون رکندا آهن جو دماغ ڦرندو آهي. نعوذ بالله پنهنجو جسم پنهنجو ڪيئن آهي پنهنجي ڪا شيء پنهنجي ناهي مان ڪو هتي مولوي ناهيان جو تقريرون ڪري توهان کي ٻڌايان بس ايترو آهي ڳالهه سو مان وٽ پوسٽون جام آهن عجيب و غريب بينر پيا آهن پر مان نه ڏيکاريندم. ٿي سگهي ٿو سڀاڻ هو نياڻي توبه ووبه ڪري وڃي پنهنجو حساب ڪتاب لاهي ڇڏي اسان جهڙو ٽنگيو پيو وڃي اتي پيو سنوايون ڏي. اڳ ئي مان هڪڙو ڦاٿو پيو آهيان زندگي مان. سو ويڊيو کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو ۽ برائي مهرباني خدا کي منهنجو ڪمينٽ ۾ هيٺيان اچي ڪجهه پنهنجو هڪڙو تقريرون نه کولجو مان پنهنجو حساب ڪتاب مان پنهنجو اوپنين رکيو آهي هر انسان پنهنجو سوچ رکي سگهي ٿو توهان به رکي سگهو ٿا خدا حافظ. بي قصور ٻارن تي ٻسٽ هلن پيا نياڻين سان زيادتي جا هلن پيا ڪيس پر ڪيس ڪرڻ لاء به کپي ٿو ڪيش ٿاڻي ۽ ڪورٽ کان الله بچائي لٽي ويو غريبي تي سڀ ڪجهه کپائي. جهل دٻ پيار آ نئون پاڪستان آ امير آهي خوش پر غريب تي مار آ جهل دٻ پيار آ نئون پاڪستان آ امير آهي خوش پر غريب تي مار آ جهل دٻ پيار آ جهل دٻ.